ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا۔ و پشتا مکپ ہما ہبرے کہ ترا آئی بارہا زانت نیست۔ بے شک کہ گوش و چم و دل، اے درستانی بابتا جست کنگ بی۔ بزاں ہما چیز کہ آئی بابتا، آئی بارہا شمارا زانت نیست، آئی سرا بحث و جیڑہ مکنئے، بلکیں اے وہدا خاموشی، توقفا گچین بکنئے۔ سلف صالحین ءِ عادت بتگ، وہدے کہ آیاں چیزے بابتا زانت، بارہا زانت، علم نہ بتا، گڑا آیاں خاموشی، توقف زرتگ و ہمے گوشتگ کہ لا اعلم، من نزاناں۔ ہنچو کہ امام مالک دارالہجرہ، مالک بن انس ءِ بارہا کیت کہ یک مردمیا آئیا لہتے سوال جست کت۔ امام مالکا گوشت کہ من اشانی بابتا جوان شر نزاناں۔ گڑا آ مردما گوشت کہ من چہ ہنچیں جاگہیا پیداکاں کہ 6 ماہ راہیں و تو گوشئے کہ من نزاناں، گڑا من وتی ملک ءِ مردماں چے جواب بدیاں؟ امام صاحبا گوشت، آیاں بگوش کہ مالکا گوشتگ کہ من نزاناں۔ بچار مقدمة الجرح والتعديل لابن أبي حاتم وصفة الصفوة لابن الجوزي في ترجمة حياة مالك۔ باید انت کہ علماء سلف ءِ رہبندا بزیرنت و فتوی دیگ ءِ تہا باز پہریز بکننت و ہمے پیما یک ہنچیں مردمے ءِ بابتا کہ شمارا علم و زانت نیست، ہنچو پہ دیم بے زانتا آئی بارہا بدگمانی مکنت۔ و ہمے پیما اے آیت ءِ تہا دروگیں گواہی دیوک ہم کایاں کہ آ بے زانگ و بے گندگا دروگیں گواہی دینت۔ بزاں بے زانتا شما کجام یک چیزے ءَ کہ رندا کپ ئے، گڑا آئی بابتا گوشا جست کنگ بی کہ آیا آئیا اے چیز اشکتگ یا نہ، و چہ چما جست کنگ بی کہ آیا آئیا اے چیز دیتا، و چہ دلا جست کنگ بی کہ آیا آئیا اے چیز زانتگ۔ اے درستاں قیامت روچا جست کنگ بی و آ روچا اللہ پاک اشاں ہبر کنگ ءِ طاقت دنت و چہ آیاں جست کن۔